پڦي آ رخسانا، منهنجو بابو وڃي لاڙڪاڻا، منهنجو پويان لڳا اٿئي ڪاڻا، مين دادو نيون ڄاڻا، پھر شير شھدادپور آڻا. السلام عليڪم مين هون سول انجنيئر مجھ سي گهر بنائيي ايڪ مهينا زندگي پائيي آئيي گهر بنائيي ايڪ مهينا زندگي پائيي اس ڪي بعد آپ ڪا گهر گر جائي گا نا رهين گي آپ نا رهي گا آپ. جي بجلي هي آپ ڪي گهر؟ ها ڪيون؟ ڪنڊا لگانا ٿا. ڪلهه تون ته منهنجو هئين، ڪلهه تون ته منهنجو هئين، اڄ ٿيو آن غير ڙي، اسان ڪي. چاچو مون کي سڃاڻين ٿو مان ڪير آن؟ نه پٽ ڪير آن تون؟ ڀلا منهنجي ماء کي سڃاڻين ٿو؟ نه پٽ آهين ڪير تون؟ ڀلا منهنجي پيء کي سڃاڻين ٿو؟ پٽ مان تنهنجي ڪهڙي به خاندان کي نٿو سڃاڻان ڪير آن تون؟ هل پوء هڪڙو سنگريٽ ڏي هاڻي. خضر ٻڌاء سڀ کان وڏو جانور ڪهڙو آ؟ جھرڪي. جھرڪي؟ ته پوء توهان ڏي هاٿي اڏرندا به هوندا؟ هوا اسان چئون ٿا ته سنڌ ڪنهن جي پيء جي جاگير ناهي، سنڌ سنڌي قوم جو تاريخي وطن آهي، سنڌ سنڌين جي آ، سنڌ سنڌين جي آ، آهي، رهندي. نخرا ائين ڏيکاري ڄڻ ڪا حسن جي راڻي آهي. پاڻ کي سمجهي فلم وڏي پر بور ڪهاڻي آهي. ناز اهڙا ڏيکاري ڄڻ انڌن ۾. اها ٽرڪ نظر اچئي ٿي؟ ها يار مون کي نظر نٿي اچئي. گل دٻ. اسان سنڌي پٿرن جو جواب گل ۾ ڏيندا آهيون. پٿرن جو جواب گلن ۾ ڏيندا آهيون پر گل انهي جي قبر تي هوندا آهن. اٿ جاڳ سنڌي اٿ جاڳ سنڌي گهڻا قرب ڪيا اٿئي غيرن تي تو رحم ڪيو پئي رهزن تي هنئين پاڻ ڪهاڙو پيرن تي. هلڙي ڇوري تنهنجو ٽيم هيا تنهنجي پير ۾ ڇير پئي وڄندي هئي اي تو تي راڄ ماڻهو مجبور هئا جڏهن چيلهه تي چوٽي ڪڏندي هئي. اسان ٻهراڙي جا ماڻهو تون ڪراچي رهندو آهين پنهنجي ٻولي آهي سنڌي تون اردو ٿو ڳالهائين پنهنجي ٻولي آهي سنڌي تون اردو ٿو ڳالهائين. سائين مري وياسون هيل ته جون جولاء ۾ پيو رمضان اچي جل دٻ پوڙها مري وياسين. اچي وڌيو رمضان ڪراچي ٽپي آيو آ رمضان. ڪال ڪرني ڪي ليي آپ ڪي اڪائونٽ مين پرياپت بيلنس نهين هي ڪرپيا ترنت ريچارج ڪرائين. بس جان من تم سي بات هو جاتي هي يهي ڪافي هي ميري ليي.